نزينا الكومبيس تقرين زمولة تيهو موبلر ما حبرسب عالم أخل حجز انت زيجرو مخنيات كورونا بزح سب كموت كم زخل تجليزو بسنكس إنت سراح نزيب اللهم سبات حجز اندات خفلهم كم مهارو كم زتوسنة منجستي لومي حبيرو الله سلام كبرات قدادلتي مربال كومبيس تقرينيا خميلكم كأنيكم نلومي زتدالو زيناتات حيزلكم قريبا لخو خجالين نلومي خبز بلنايم زيناتات رأسهم كتسمعوا زانيحكم نابزر زراتهم كتوكمي سناي مكتتال مسأل كومبيس تقرينيا محبرسب عالم قبو قلعتان حاجزن انت زي غيرو تدرو بسنك فيروس كورونا 1 مليون بس يحزلو قصر موتات عالمنا بزتا عصاصف قصر خوسخ كم زخيل سقات كم زلو قبل ودبتعنا عالم حبيرو يتودب بأوروبا أمريكا برازيل هندن بغندو نهرن موسخن من لبعة فيروس زي الشغل قداي كوينو خمزلو ملأ محور سبع عالم بغلطوفن زي اللابون حبراوي ناي فتح من قصقاس كايد اتي ودب صويعو الله بزي كازي اتي بهاجرو زكايد زلو فتنتاتن مرمرن مركب مدهانيت فيروس كورونا ويكا خطابة انصار زلبدا كقلاتفن هاجراتن منقساتن كا اب حد حدن من نباب كهلوانن نززلو شجرات بحبار كونكا نمسغارو زغبر حباراو صعري كهلو خمز غبا اتي ودب اب زوصو غازيطاوي مغلصي حبيرو الله ابزي ابشودن بسنك زتفلاليو مخنيات سراح زسانو سبات ناي حاجزن متكاتا دموزن اندات خفلهم سرع تمرتخم مهارو منقسي عدل كفيتو خمزلو لومي اب زوص غازيطاوي مغلصي ارغاغيزو بمسرت منسترتات تمرتن منستر عيون شودن بحبار لومي ابزحبو مغلصي كلهم سرح سئينهم اب بيت صحفة مراخب سرح مالت اربيتس فور مدلين كم دليت سرح زو تمزغبو سبات بز عدل تطقمتو خمز خنو اتي مغلصي عملكيتو الله بز مسرت مراخب سرح مالت اربيتس فور مدلين نز سرح كوهاهدن اب تحتيو تمزغيبهم زلو دليت سرح كت نابزي سرح زي كتو مزنه تواهيبو خمزلو كفلت اتخايل الله كم زفلت ابز وانزي زبزحو خم دليت سرح ويكا اب اربس فور مدلين تمزغيبهم زلو سبات نايكال اي درجات مرتي كم زيبلهم ويون كم زغدلهم يزرب هاجر سويزرلاند باوروبا نزلو ناي منقسقاس مسل زيغاتاتا بمحلاو نزي عدل زخت قصلو خم زوسنت كفلت تخايل الله مسرت زوص حبريتا خم زبرهو هاجر سويس يكون كالوت اب حبرت اوروبا አባላት ዘይኮነ ሀገራት ምስካልኦት ሀገራት ኤውሮጳ በመሆን አብዝ ተፈላላዩ ጉዳያት ስምምዕ ከም ዘለወንን ሓደ ካብኡ ኸኣ ካብን ናብን ሀገራት ዝግበር መገሻታት ዜጋታተን ይኹኑ ካልኦት ዜጋታት ናብ ሀገረን ንምእታው ብዘይ ዝኾነ ይኹን ቀይድታት ናይ ምንቅስቃስን መገሻታትን መሰላት ከም ዝጥቀማ ተፈሊጡ ሀገረ ስዊስ ነዚ ኣብ ኤውሮጳ ዘሎ ናይ ምንቅስቃስ መሰል መገሻታት ብምጥቃም كله اب اوروبا ناي منبري يخون زيغنت زلوو سب بزي فيزا كابن نابن منقسقاس زخيل زي صنح وعل كتصلون كتقملون ذا حلف سومون كم ز وسنت يفلت اب هاجر شودن يكايد نزلو صره غجلاو سرحاو تغبنا قاليعو خمزلو بزحت تحت عدم قلعو اب غجلتات غبنات بزتفلاليه مخنيات تساتافنتهم يعبيو خمزلو بوليس اب زوصو صبصاب رغاغيزو مسرتتي حبرتا مراحت غجلتات غبن نتحت عدم قلعو نزلوهم عدمن كمون تحت عدمه بمخانم بحقي ناي زي محتات كونتاتهم اب قمت بمئتاوي مزمزو خمزلون نتهم قلعو خا اب زتفلالي غبنات نخاتو مسارحي تقوملهم كمزلون زغباب زخ اند عبيه بممصو زتحساسب كونتات كوينو خمزلو اتي زوصه ناي بوليس صبصاب عملكيتو حبرتسب شودن بفلاي كا ولدي دقم بمكتتال اب غوغوي اعداو كيودقو ناي مكلخالن ناي مدحانن حلافنت كم زلوهم اتي زوصه صبصاب مزخاخري اغريبو الله
ኣብ መንጎ ሕብረተሰብ ሽወደን ካብ ሽወደን ወፃኢ ዝመበቆሎም ዜጋታትን ዘሎ ናይ ውህደት ጸገም ንምፍታሕ ብምምሃር ቋንቋን ብምምዳብ ስራሕን ጥራይ ዝፍታሕ ግድል ከም ዘይኮነ ኣባል ኣካያዲ ምምሕዳር ክራም ፎሽን ፖለቲከኛን ዝኾነ ዑስማን ሰዒድ ዓብደላ ብዓርቢ ኣብ ጋዜጣ ኦንገርማንላንድ ተሓቲሙ ኣብ ዝወፅእ ዓቢ ናይ መዘራረቢ ጽሑፍ ሓቢሩ ኣሎ። መሰረት እቲ ጽሑፍ ኣብ ሽወደን ንነዊሕ እዋን ማእከላይ መዘራረቢ ፖለቲካዊ ጉዳይ ዝኾነ ጉዳይ ውህደት ንምዕዋት ዝተኻየደ መገዲ ብሙሉእነት ዘይተዓወተሉ ቀንዲ ምኽንያት ቋንቋን ምኽኣልን ምህላው ስራሕን ከም ቀንዲ ንወጻእተኛታት ተገይሩ ብምውሳዱ ነቲ ቀንዲ ወሳኒ ዝኾነ ማሕበራዊ ውህደት ሸለል ስለ ዝተባህለ ከም ዝኾነ መንእሰይ ዑስማን ሰይድ ዓብደላ ዝርዝራዊ ሞጎት ኣብቲ ጽሑፍ ኣቕሪቡሎ። ሃገረ ሽወደን ብግቡእ ዝተሰርዐትን እኳ ትኹን እምበር ሕብረተሰብ ሽወደንን ኣሰራርሑን ወይ ከዓ ናይ ሽወደን ቢሮክራሲ ንወጻእተኛታት ንኽርድእዎ ኣዝዩ ኣጸጋሚ ምዃኑ ዝበለ እቲ ጽሑፍ ናይ ሓውና ዑስማን ማሕበራዊ ውህደት ወሳኒ ተራ ከም ዘለዎ ኣብርሁ ኣሎ። መንእሰይ ዑስማን ካብ ኤርትራ ናብ ሽወደን ቅድሚ 7 ዓመት ኣትዩ ትምህርቱ ተማሂሩ ምስ ሕብረተሰብ ሽወደን ብግቡእ ተዋሃሂዱ ከም ፖለቲከኛን ሰራሕተኛን መንግስትን በሓላፍነት ዝሰርሕ ዘሎ ምዃኑ ይፍለጥ። ኣብ ዝሓለፈ 2 ኣዋርሕ መንእሰይ ዑስማን ሰይድ ዓብደላ ጋሻ ናይ ኣልኮምፒስ ትግርኛ ብምዃን ኣብ መደብ 50 ደቂቕ ተመክሮኡን ዝተፈላለየ ኣብነታዊ ሓበሬታታትን ንብዙሓት ተዓዘብቲ ከም ዝሃበ ይዝከር። ክቡራት ተኸታተልቲ መደብና ካብ ውሽጢ እንደገን ዝረኸብናዮም ሓፀርቲ ዜናታትን መዘኻኽርታትን ናባኹም ከብሎ እየ። ሓንቲ ሃገር ኣቋሪፃ ትጓዓዝ ናይ በጻሕቲ መመላለሲት መርከብ ኣብ ገማግማ ሃገረ ግሪክ ምስ በጽሐት ብዝተገብረላ መርመራ ካብቶም 666 ተሳተፍቲ ልዕሊ 157 ብቫይረስ ኮሮና ተለኺፎም ከም ዝጸንሑ ክፍለጥ ተኻኢሉ። እቲ ብብዝሒ ተለከፍቲ ዝተገረሙ ሰበብ መዚ ጥዕናት ሃገር እታ መርከብ ምስ ኩሉ ተሳፈርታ ኣብ ዘላቶ ክጸንሕ ከም ዝወሰኑ እውን ክፍለጥ ተኻኢሉ ኣሎ። ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ መራሕቲ ሃገርን ን15 ዓመት ዝኣክል ኣታዊ ግብሪ ከይከፈለ ከም ዝጸንሐ ዘቃልዕ ሰነዳት ኣሰንዩ ዘቃልዕ ጽሑፍ ኣብ ኒውዮርክ ታይምስ ዝተባህለ ዝዓበየ ጋዜጣ ሃገር ድሕሪ ምውፅኡ ኣብታ ሃገር ዓቢ መዘራረቢ ኣጀንዳ ኮይኑ ከም ዘሎ ክፍለጥ ተኻኢሉ። እዚ ኣብ ኣጋ ፕሬሲደንታዊ ምርጫ ሃገር ምውፅኡ ኣዝዩ ፍሉይን ኣካታዕን ፖለቲካዊ ኣጋጣሚ ኮይኑ ከም ዘሎ ብዙሓት ፖለቲከኛታትን ማዕከናት ዜናን እንዳተቐባበላ ኣብዚ 2 መዓልቲ ክፍንኦ ዝቐነያ ዓቢ ዓለማዊ ዜና ኮይኑ ኣሎ። ብሰንኪ ቫይረስ ኮሮና ኣብ ሃገረ ህንዲ ዝተለኽፈ ህዝቢ 6 ሚልዮን በፂሑ ከም ዘሎ ሰበስልጣን ሃገር ሓቢሮም ኣለዉ። ህንዲ ሓንቲ ካብተን ዝለዓለ ቁፅሪ ዝተለኽፉን ዘለዎን ሃገራት ዓለምና ኮይና ከም ዘላ እውን ክፍለጥ ተኻኢሉ ኣሎ። ኣብ መወዳእታ መተሓሳሰቢ ኩልኹም ኣብ ዝተፈላለየ ንግድን መውሃዊ ኣገልግሎትን ዝተዋፈርኩም ትካላትኩምን ፍርያትኩምን ንምልላይ ይኹን ሓበሬታ ብመገዲ ኣልኮምፒስ ትግርኛ ናብ ህዝቢ ክዝርግሓልኩም ይኹን መዋዓውዒ ሬክላም ክግበረልኩም እትደልዩ ትካላትን ማሕበራትን ውልቀ ሰባትን ብመገዲ መሰንጀር ወይ እውን ኣብ ድሕረ ገጽና ብዘሎ ኣድራሻን ኢሜይልን ተጠቂምኩም ክትውከሱና በዚ ኣጋጣሚ እዚ ንዕድም። ዝኸበርኩም ተኸታተልቲ መደብና ንሎሚ 28 መስከረም 2020 ዝተዳለወ ዜናታት ሒዘልኩም ዝቐረብኩ ስጋብ ሕጂ ክትከታተልዎ ዝጸናሕኩም እዩ። ኣብ ዝመጽእ ዘሎ ረቡዕ ብተመሳሳሊ መገዲ ስጋብ ንራኸብ። ሰላም ዳሕንቀኒ እዩ። ንዜና ኣልኮምፒስ ትግርኛ ዝመወለ ቴሆ ሞብለር